اڄڪلهه جو زمانو وڏو بزي ٿي ويو آهي. ماڻهو وڏا فاسٽ ٿي ويا آهن. منهنجي ته ڪير ٻڌي ئي ڪونه ٿو. ماڻهو ٿا چون حوالي تون واندو آهين. هاڻي ڏي منهن مان واندو ڪٿي آهيان. هل جيڪڏهن مان واندو به آهيان ته توکي وري ڪهڙو ڪم آ. تون به ته واندو آهين. هاڻي منهنجي اندر جا حوال ٻڌ منهنجا وڻ ڀاء منهنجا ادا. نمبر هڪ ته مان به ڇڙو، چلڪڻي به ڇڙي، سوڍي به ڇڙي ته سيٺياڻي به ڇڙي، نينا، مينا، ٽينا ڪيتريون ئي ڇڙيون ويٺيون آهن. ڀلا اهو ته ٻڌاء وڻ ڀاء، هي مشڪرا پنهنجون ڌيئريون پرڻائين ڇو نه ٿا؟ ادا وڻ، منهنجي ڳالهه ٻڌ، مان توسان دل جي ڳالهه ٿو ڪيان. اڄڪلهه موبائل فون جو زمانو آهي، خدا جو واسطو اٿو نياڻيون پرڻايو، اڙي ڇڙا بچايو، جيڪڏهن نه ڀڄي ويو ته پوء ماڻهن تي پيا ڪوڙا ڪيس هڻندو. چڱو ادا وڻ، دل ۾ نه ڪجانء، مان هاڻي هلان ٿو. منهنجو نالو آهي ڌنو ڌوٻي، اهڙي هڻندو آهيان گهوٻي. جو ڪنهن کي گهر به هٿ ڪونه ڏي، پر تان سان گوبي نه هڻبي. صدقو وڃانء منهنجي سوڍي، منهنجي دودي، تون حڪم ڪر ته مان سر ڪٽي تنهنجي قدمن ۾ رکان. موئا، هاڻي ماٺ ڪر ماٺ، ڪجهه منهنجي به ته ٻڌ. اوهان مردن کي عشق کان سوا ٻيو ڪو ڪم آهي يا نه؟ پراڻي زماني ۾ عشق رڳو توهان مردن کي لڳندو هو ڇا؟ مايون ڀلا شاعرائون ڪونه هيون ڇا؟ مجبوري آهي، تون دير سان چئين ته مان ڇا ڪيان؟ ڌنو ڌوٻي، هي مشڪرن جو ڳوٺ آهي، مزاحيه ڊرامو آهي، ڪو شاعريء جو پروگرام ناهي. خبر آهي، حسين شيخ ٻڌايو آ. خبر اٿئي ته به ڇو ٿو ماڻهن کي بور ڪرين؟ صدقو ڪري قربان ڪيانء، تون حڪم ڪر. اسان ٻئي ڪم سان آيون آهيون. اڇا، مون سمجهيو ته تون سگهڙ سان آئين آن. ڌنو ڌوٻي، هيڏي هيڏي، ڪراڙا جهرڙ، عشق جا دڪان، مون سان ڳالهاء هيڏانهن مون سان ڳالهاء ٻرو ٿو چڙهئي ڇا؟ تون به ڀلي ڳالهاء، مان هيڏانهن سوڍيء سان بزي آهيان. مان ڏسان سوڍيء ڏي پيو، پر ٻڌان توکي پيو. تون حڪم ڪر. اهو صوبيدار سوتلي، ڪنو ماديء ڪڪڙ مهانڊي، ڪارو شيدي ڌپر، منهنجي ڪنڌار مڙس کي بي گناهه ڇو ٻڌي ويو آ؟ ٻڌ سيٺ ڌنو، اسان ٺڳ ضرور آهيون، پر ايترا مڙس ماڻهو ناهيون جو ڏينهن ڏٺي جو ڌاڙا ۽ ڦرون هڻون. ڀلا منهنجو گگدام يتيم مڙس ڌاڙا ڪيئن هڻندو؟ خاموش سگهڙ، تنهنجو مڙس ٻلو آهي ۽ قادن، قادن دک ٻلو آ. انهن ٻنهي سيٺياڻيء کي اغوا ڪيو ۽ ان کان ڀنگ گهريو آهي. پوليس پنهنجي لوهي هٿن سان انهن ٻنهي کي گرفتار ڪيو آ. انهن کي سزا ضرور ملندي، برابر ملندي. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.